صحیح ترمذی روایتیں، جابر رضی اللہ تعالی عنہ درائینی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم درائین کہ منا سک ترسی، گیشتریں ترس کہ منی امتی سرا من ہستیں، آ ہمشیں کہ آ اے کار یک گناہے بلائیں، اے گناہ توکا کپاں، آ گناہ لوط علیہ السلام قوم کاریں، ہما خرابکاری کہ لوط علیہ السلام قوما کت، مردیں آدم گوں مردیں آدما بدکاری کنگ، وتی جنسی خواہشاتانی پورا کنگ گوں مردینا، یعنی مردین گوں مردین گوما وتی جنسی خواہشاتانی پورا کنگ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، منا سک ترسی وتی امتی سرا کہ اے خرابیں کارا بکنن تو اے گناہ توکا بکپاں۔ اے ہما گناہ ایں، اشی ابتدا چی لوط علیہ السلام قوما چی بوت۔ اور اللہ رب العالمین ہمے خرابکاری وجہا دنیا توکا آہاں عبرتناک تریں عذاب دا، آہانی سرا سنگ ہور گواریں اللہ رب العالمین، آہانی بازار ایدیم پرادیم تہا تو کتو تباہ و برباد کتن۔ اگر مرچی ما گندگائیں ماحول دنیا توکا کافر ہمے دعوتا دیگایاں کہ دنیا آزادی ناما کہ مردین گوں مردینا سر کت کن، جنین آدم گوں جنین آدما، اے سکیں بلائیں گناہ و سکیں بلائیں جرم۔ اللہ رب العالمین یک قومے پوریں لوط علیہ السلام قوم ہمے جرم وجہ، ہمے خرابکاری وجہ تباہ و برباد کو۔ مرچی باندا اگر قوم اے کار توکا بکپن تو اے کار رندگیری بکناں، یقیناً اللہ رب العالمین آہاں اللہ عذاب دیر نہ کناں، آہانی واسطہ آپا آئیگا۔ اے سکیں بلائیں گناہے و سکیں خرابیں کارے۔ اے چہ مسترین و عظیم ترین گناہانے۔ دعائیں کہ اللہ رب العالمین مسلماناں چہ بدیں کاراں بچارینی۔